اما سائين راجا بصري رحمة الله تعالٰي عليه جي گهر جي اندر چور ٿيو. هي سڀ کي مانيون کارائي ٿي. جيڪو اچي ٿو خالي نٿو وڃي. هتي ته مال هوندو وڏي ۾ وڏو. گهر جي اندر ٿيو. ڳولا ڪري ٿو. اما سائين عبادت جي اندر آهي. الله جي خشوع ۽ خضوع جي اندر آهي. الله جي آڏو پيشاني جهڪائڻ جي اندر آهي. الله جي رڪوع جي اندر آهي. اها عبادت هلندي رهي ٿي، هلندي رهي ٿي. تهجد مڪمل ٿئي ٿو. تهجد مڪمل ٿيڻ کان جڏهن سلام ڦيرائي ٿي ته انهيء شخص کي ڏسي ٿي سڏ ڪري ٿي ٻچا هيڏي آ. پاڻ فرمائين ته ڏي خبر، هن گهر جي اندر آيو آهيان، ڪيڏهل آيو آهيان؟ چيائين امان، عشاء کان بعد ۾ هئو مئو چري ويو، تنهنجي گهر جي اندر داخل ٿيو آهيان. پاڻ فرمائين ڏي خبر ڪجهه مليو اٿي، ڪجهه حاصل ٿيو اٿي؟ هاء هاء هاء. جواب ڏنائين ته، اهو ئي مصلو آ جنهن تي تون ويٺي آن، هي ڪئو آ جنهن سان تون وضو ڪندي آن، ٻي شيء ته تنهنجي گهر ۾ آهي ئي ڪانه. ها. سخيء جي دروازي تان خالي نه ويندو آ. سخي ڪجهه نه ڪجهه ڏئي ڇڏيندو آ. ڪڏهن ائين هوندو آ جو اهڙي لحاظ سان ڏيندو آ جو اڳلي کي خبر پوندي آ. ڪڏهن سخي اهڙي لحاظ سان ڏيندو آ جو اڳلي کي خبر پوندي ئي ڪانهي ڪانه کي ملي ويندو آ. امان سائين! فرمايس ته ٻچا هاڻي هيئن ڪر، مان جيئن چوانء اونئن ئي ڪر، پوء توکي ڪجهه نه ڪجهه الله جو قرب ملي ويندو. هن چيو ته قرب ملندو، مال ملندو، هر شيء ٿي. چئو، امان سائين مصلي تان اٿي، ڪورو کنئي، پاڻي سان ڀريائين، ڀري ڪري ان کي وضو سيکاريائين. هاء! تربيت ڏس منهنجا مٺا. ٻچن جي به تربيت ائين ڪر، گهر وارن جي تربيت ائين ڪر، پر جڏهن پاڻ ئي نه ڪندين ته ٻچن کي ڪارون سيکاريندين. وضو سيکاري، وضو سيکارڻ کان بعد ۾ چيائينس هاڻي هن مصلي تي بيهه، ٻه رڪعتان نفل ادا ڪر ۽ هي هي انهن رڪعتن جي اندر سورتون پڙهه، هي الحمد پڙهه، هي تسبيح ڪر ۽ هي ٻه رڪعتون ادا ڪر، الله تعاليٰ توکي ڪجهه نه ڪجهه ڏئي ڇڏيندو. الله جو ٻانهو مصلي تي اها تقرير هڻي الله اڪبر ڪري بيهي. هيڏانهن امان سائين الله جي حضور ۾ دعا ڪئي. يا اله العالمين! ٻانهو تنهنجو آ، ڀٽڪيل آ، رستي کان هٽيل آهي، رابعه جو ڪم اهو آهي، تنهنجي آڏو بيهارڻ، تنهنجي آڏو آداب سان بيهارڻ، تنهنجو نفل ادا ڪرڻ لاء رابعه جو ڪم اهو آ، منهنجا مالڪ هاڻي تنهنجي مرضي آ، يا ان کي اها شيء ڏي يا گذريل شيء. منهنجا عزيزو دوستو ٻه رڪعتان پوريون ٿيون سلام ڦيري. سلام ڦيرڻ کان بعد ۾ پڇا ڪئي سي ڏي خبر. چيائين مان تون گواهه هج. الله جا ملائڪ گواهه هجن مان چوريء کان گناهن کان توبهه ڪئي. توبهه ڪئي. هڪ گهڙي. هڪ نفل جي اندر تنهنجا مثال جيڪڏهن توسان به خدا راضي ٿئي ته ڪا دير آهي ئي ڪانه، ڪا دير آهي ئي ڪانه، پر شرط اهو آهي ته تون پاڻ کي به کول، پنهنجي دل کي اڳي ڪر. پنهنجي جسم کي اڳي ڪر، پنهنجي فڪر کي اڳي ڪر، جڏهن تون اڳي ڪندين ته تون ٿورو اڳي وڌندين. حبيب فرمائن ٿا، ٻانهو هڪ ها چار آڱر اڳي وڌندو آهي، الله هيترو هٿ اڳي وڌي ويو آهي. ته ٻانها الله جي طرف رجوع ٿي، الله جي ذڪر سان شوق رک، محبت رک، پيار رک، گهر وارن کي سيکار، ٻارن کي سيکار. تان ته اها تربيت تنهنجي اڳتي وڌندي رهي، ايتري قدر جو توکي ته الله اجر ڏئي پر انهن کي به خدا جنت.